مون کي ته ڏاڍو خوف ٿيندو آهي. جيڪڏهن امان ۽ بابا ڏٺو نه ته قيامت اچي ويندي. تون تون مون سان قرب وڌيندين. ٿورو خيال ڪندو ڪر. ميوو سائين هڪ عرض رکانء. جيڪڏهن آرائين نه ٿين ته. چئو توسان آرائين ڇو ٿيندس منٺار. دل چوندي آهي ته حيثيت ۾ جيڪڏهن هڪ هجون ها ته توکي پنهنجي ڳچيء جو هار ڪيان. پر نه، تون امير آهين ۽ مان غريب. خوش نصيب آهين جو پنهنجي خواهشن جو اظهار ڪري سگهين ٿو. منهنجون، منهنجون ته خوشيون به قيد آهن. محبوب سائين، مون کي لڳي ٿو ته تون مون سان رٺل آهين. تون ئي ته آهين منٺار، جيڪو دل کي سڪون ڏيندو آهين. توسان رسندس ته حياتي رسي ويندي منٺار. تون پڪ سمجهه، راڻي توسان رٺل نه پر پرتل آهي. دل کي ته پڪ ڏيان ٿو محبوب سائين، پوء به نٿي مڃي. تون مون سان پرتل هجين، هينئر کان حشر تائين. منهنجي هن دل ۾ ڪا به خواهش باقي نه رهي، جنهن جي اڻپوري هجڻ جو من ۾ ماڌاڻ هجي. دل ٿي چوي منٺار کي من جو ٺار ڪيان، پر وقت جون ويساهه گهاتيون ياد ٿيون اچن ته دل جو سور دل ۾ ئي ٿي سانڍي رکان. توهان ته امير آهيو محبوب سائين، توهان جي دل تي توهان جو اختيار آهي. مان ته پنهنجي دل کي سمجهايان محبوب سائين، جيڪا روز ديدار ڪرڻ جي لاء مجبور ٿي ڪري. هڪ گهر ۾ گڏ هوندي به دل مجبور ٿي ڪري ته سوا گهڙي توسان قرب جي گفتار ضروري آهي. توسان ملڻ جي خواهش به منهنجي من ۾ رهندي آهي. دل چوندي آهي ته ڪي گهڙيون گڏ گهارجن پر مجبوري ماري ٿي. تنهنجي وفاداري تي داغ لڳي ويندو. محبوب سائين غلام فنا ٿي ويندو. جيڪڏهن اظهار انڪار جو شڪار ٿيندو ته راڻي مون کي ٻن ٻيڙن جو سوار نه ڪر. مان تنهنجي در جو دربان تنهنجي محبت ۾ آهيان. منهنجي وفا تنهنجي پريت سان آهي. وس ۾ ناهي منٺار ته دل جو قرار دل جي چوڻ تي حاصل ڪري وٺان. بابا جي خوف ۾ دل جي خواهشن جو خون ڪري ڇڏيندي آهيان منٺار. ته پوء اهڙا آسرا ڇو ڏنئي محبوب سائين هن غلام کي جو اڻپورا ٿيڻ تي منهنجي موت جو ڪارڻ ٿين. محبوب سائين محبوب سائين مان غريب آهيان پر منهنجي سيني ۾ دل به آهي. مان ڄاڻان ٿي تنهنجي سيني ۾ سون جي دل آهي پر پر ماڻهو پٿر پاليا آهن ڇا ڪجي. توکي وساري ڪونه سگهبو.